گرمی دے اتے۔ قسم ہے، کجھ یاد کریں، یقین کر، سر گھمیا کریں۔ پچھلا گھٹ ہے، چوکھا کوئی مال شال کٹھا کیتی ویندی۔ عوام کن چوکھا مال کیتی ویندی۔ زہر دا کشا کینی، کدھر جگہ ہے؟ اے کاٹھا لکڑا دا ایویں پکڑی ودی جیویں توں۔ جادو ہے۔ ہاں؟ جادو، جادو میرا اُݙیا ہویا۔ اے شعر ہے نا؟ اللہ دی قسم۔ مرزا غالب دا ہک شعر سݨا۔ تیݙی شعر و شاعری، تیݙی شعر و شاعری فیس بک تے پوسٹ۔ کمر 36، سینہ 32۔ تو دوستو، السلام علیکم۔ Welcome back to a brand new vlog. Viewer, امید کرنا کہ سارے میرا خیر خیریت ہوسو۔ اڄ ݙیکھ سارے نویں ولاگ وچ تہاکوں ولا خوش آمدید۔ ویور، موسم چیک کر گھنو۔ سب توں پہلے تساں کوئی ٻئی شے چیک نہ کرو، تساں سورج سئیں کوں ݙیکھو۔ 11 the time ہے تے سورج سئیں سر دے برابر ہے کھڑے۔ کیا وجہ، کیوں آیا کھڑے؟ کیونکہ سٹارٹ تھی ڳئے گرمیاں، جون دا مہینہ لڳا کائنی، چھٹیاں گرمیاں دیاں تھیاں کائنی۔ پہلے گرمی دا اے حال ہے کہ بندہ دھپ تے نکل نہیں سڳدا۔ تساں ݙیکھ سڳدے ہو جیڑھے جانور، جیڑھیاں مہراناں، جیڑھے لوگ جانوریں واسطے دھپ کیتے لڑدے ہن کہ یار دھپ تے میرا جانور ٻدھیسی، دھپ تے میرا ٻدھیسی، ہݨ او چھاں کیتے لڑدے ہن۔ ہݨ اے ٹوٹلی لائن چیک کرو، اتھاں چیک کرو، ہر جتھاں چھاں ہے اتھاں جانور ٻیٹھے ہن۔ بندے کوٹھے دے وچ ہن، بندے کوٹھے دے وچ ہن، جانور۔ ہݨ میں جانوریں دے برابر تھی یار۔ السلام علیکم۔ سݨا، گرمی دا کیا حال ہے؟ گرمی دا کیا حال ہے؟ اوݙے ݙیکھو، پاݨی کڈھیندی کھڑی شودی، گرمی اتنی اوکوں لڳی کھڑی ہے۔ باقی ویور، موسم تساں اتوں دا چیک کرو، سورج وی آئی پی طریقے دے نال وی تپش ݙیندا کھڑے، سجھ پگھر والی ٻاہر دکھدا کائنی، حالی صرف آیاں سجھ کنوں رک تے درخت دے سائے تلے کھڑ ڳیا میں یار، ولاگ تے سٹارٹ کر ڳیا۔ تاں میرا بھرا کھڑے جی۔ جی، کیا ہے؟ سݙیندا کھڑا میں، کیا ہے؟ کیا؟ ولاگ بݨا، ولا ولاگ میں چا آیاں، بݨا۔ بݨا، میں ولاگ تینوں چا آیاں، ولا شروع کر۔ سݙیا کت کیتے ہمیں جو بھی آ تے میں ایویں آکھساں۔ باقی ویور، حسنین اندا پئے ڄلدے پیوں، اڳوں تے اوکوں گھروں سݙیندوں، کیونکہ تہاکوں پتہ ہے اساں مزدور بندے سے، ویڈیو ساݙی بݨاوݨی ہے، پیسہ توڑے روپیہ نہ ہووے، ٹکا نہ ہووے، کچھ نہ ہووے، حالی فی الحال ساݙی سٹرگلنگ فیز ہے، کوشش کرݨی ہے، محنت کرݨی ہے، کجھ نہ کجھ کرݨے، آخر one day we will success انشاءاللہ۔ باقی ڄلدے ہیں، اوکوں سݙیندے، گرمی تاں فل ہے، لیکن میکوں نہیں لڳدا جو او آ ونڄے۔ باقی کوشش تاں کریں، نہیں تاں وت ابا بݨسوں، ٻال گھیوے کو بݨیسوں۔ ویڈیو سٹارٹ کریں، شوٹنگ کریں، فیس بک پیج، ٹک ٹاک لائیو، ہر چیز تے سٹرگل کرݨی، کہیں نہ کہیں جا تے ہک نہ ہک دفعہ فیمس تھی ونڄے۔ باقی ڄلدوں تاں ٻاہر دا ماحول ݙکھیندوں۔ ماشاءاللہ بور شور چلیا کھڑے۔ گودے سئیں ہݨ پلیٹاں لوا ݙتیاں۔ دھپ تہاکوں پتہ ہے اتنی زیادہ تکھی ہے کہ گودے آکھے او کیا ڈیزل کوں چھوڑو، ڈیزل انتہائی مہنگا تھی ڳئے، گودے آکھے ہݨ پلیٹاں ہی لوینداں۔ اے ٹوٹلی سارے کوں فری پاݨی ݙتی ٻیٹھے، سارے کوں۔ اے بندہ آیا ٻیٹھے ٹائم گھنݨ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا، کیا حال ہے؟ ساݙی زمین ہووے تاں اساں وی اتنا خوش نصیب ہوواں، تہاݙی پلیٹ دا پاݨی چلو اساں وی لواں۔ ہیں؟ مزے اے کریندے ٻیٹھن۔ تہاکوں ٹائم ملے؟ کدھر ہے؟ پلیٹیں دا۔ کدھر پلیٹیں؟ پاݨی تاں فری ملدا پئے۔ اے 1500 روپے گھنٹہ لئی ٻیٹھے۔ ہاں گودا۔ 1500 روپے۔ پلیٹیں دے 1500 یا؟ ڈیزل دے۔ گودا سئیں، میکوں اڳلے پچھلے ولاگ وچ آکھیے فری ہر شے ݙیندا ٻیٹھا، ہݨ ولا 1500 روپے گھنٹہ کر ݙتے وے۔ کیا وجہ؟ پلیٹیں والا فری ہوندے؟ ہلو تاں سہی، تہاݙی آواز میں تک اوکھی آندی پئی، عوام کیویں سݨدی ٻیٹھی ہوسی؟ باقی میں ویسے اپݨی وی میں تھوڑی جی ٻیا فٹ ہے وے، طبیعت صحت۔ ایݙے تے ݙیکھو۔ گرمی دا سݨو، تہاݙی آواز نہیں آندی پئی۔ تھوڑا جیہا اچا تاں لاؤ۔ مٹھے پاݨی دا پلوا کے لا۔ تھوڑا جیہا اچا لاؤ چا۔ شکنجی پلوا ہے کچھ؟ اچھا، لائک سبسکرائب تے آواز ہر بندے دی نکلدی۔ گودا توں وی آکھ لائک کرو۔ اچا لا تھوڑا جیہا۔ ماما توں آکھ لائک کرو۔ نہ لائک کرو، نہ فالو کرو، نہ شیئر کرو۔ باقی کرن کیا؟ پوچھا بھی نہ کرو۔ ویڈیو ولا کت کیتے ݙیکھن؟ نہ ݙیکھن، ویڈیو بھی نہ ݙیکھن۔ ولا تیݙا پارٹ کیویں ݙیکھسن جیڑھا کجھ توں آہدا ٻیٹھیں؟ نہ ݙیکھن۔ ویڈیو تاں ݙیکھن نا۔ ایہو پارٹ ݙیکھن۔ گودا توں آکھ یار، گودا، گودے دی ڳالھ منیسن، تیݙی ڳالھ کتھاں منیسن؟ گودا آکھ لائک کرو۔ گودا سئیں ݙاݙا، ݙاݙا تھیندے، پتہ نہیں چاچا تھیندے کیا؟ میݙے ابے دا چاچا ہی گودا۔ چاچا یا ݙاݙا؟ لائک کردا ٻیٹھے، او تاں سݨوا۔ اچھا۔ او آکھ توں خوش کیتی ڳئی۔ آکھ، آکھ۔ گودا سئیں اینوں آکھو جا کے لائک کرو۔ لائک کرو، سبسکرائب کرو۔ سبسکرائب۔ سبسکرائب کرو۔ تہاݙے سبسکرائب دے پچھلے دفعہ تہاکوں پتہ ہے 1700 بندے سبسکرائب کیتے۔ پلس تلوں کمنٹ ہے، لو فرام گودا عارف۔ لو محبت جݨ گودے عارف دی طرفوں۔ ہیں؟ اڄ ݙیکھو کیا تھیندے، اڄ کوئی سبسکرائب بندن یا کائنا۔ باقی ٹھیک ہے، لو you, تہاݙی ٹائم the, تہاݙی محبت دا، تہاݙے پیار دا، تہاݙے خلوص دا۔ ٹھیک ہے۔ گھنٹہ کیا چلی ٻیٹھو؟ اوویں 1200 دا گھنٹہ چلدا پئے گودا۔ 1200 کیوں چلدا پئے؟ اے وی زیادتی ہے۔ نہ، اوویں ایݙے ݙے گودا۔ میں اتھوں پاݨی لاندا نا، یعنی کہ 20، 25 منٹ پاݨی ویندے لڳ ویندن۔ او 900 روپے میں اینوں گھنٹہ گھندے۔ ڈگی ڈیزل چلیندے، لیکن ہݨ 1500 گھنٹہ، 600 تاں اتے۔ کیا وجہ؟ ہاں؟ 1200 ولا وی ڈھیر ہے، چلو 1000، 1500 تے چلدے۔ او اچھا، ولا ایں کریندے، اگر 3 گھنٹے 20 منٹ، 15 منٹ لڳن تاں اترے 15 ختم۔ باقی 3 پورے گھنٹے بچے۔ باقی ٹھیک ہے، لو you, اجازت۔ میں ذرا کم آیا ہم، کم میرا کہ تھی، بندہ آ ڳئے۔ باقی جلدوں حسنین۔ ملیر سوتر سئیں، السلام علیکم۔ سوتر، السلام علیکم۔ اوکھا ہی میکوں لڳدے، اوکھا ہی گرمی اچ۔ فائنلی، فائنلی سارا لوکیشن ہر شے اوکے تھی ڳئی، بندہ او ٻیٹھے، تساں چیک کر سڳدے ہو۔ ہلی تھوڑا جیہا کال تے مصروف ہے، تہاکوں پتہ ہے آندے تے کال تے لڳا آندے، ویندے تے کال لڳا آندے، پتہ نہیں ہن کون۔ باقی ویڈیو واسطے کوں سݙیے سے، تھوڑا جیہا میں ٹرینڈ ڳولی ودوں نا ریلز والا، یعنی کہ فیس بک تے، انسٹاگرام تے، ٹک ٹاک تے کجھ خاص کائنی چلدا پیا، کیونکہ اکاؤنٹ ساݙا ہا پاکستانی تے ہوندے اتے اساں پہلے ایٹیٹیوڈ سٹے، ہیں وجہ توں تھوڑا جیہا ماحول خراب تھی ڳیا، جیندی وجہ توں 400، 300 سارے ویو ہوندن۔ کوئی مطلب کہ حالی کہیں پاسوں ساکوں او تسلی والا جواب نہیں ملدا پیا جو بھئی اے شے ساکوں تسلی بخش، اے کجھ نہ کجھ ساکوں ݙے سڳدی ہے۔ لیکن سٹرگل، محنت، ہر چیز تاں کرݨی پوندی ہے۔ باقی لوگ یار ہر پاسے سٹرگل کرݨی پوندی ہے، ہر پاسے۔ یعنی کہ ہݨ بندہ پڑھدے نا، پہلے کچی کنوں لا ایف ایس سی، 16، 15، 14 تک پڑھدے، ول ونڄ تے کوئی گریجویشن، کوئی ڈگریاں ملدین تے ول انہیں دی کوئی نوکری لڳدی ہے۔ تے جیڑھا ٹک ٹاک، یوٹیوب تے بندہ کم شروع کرے، عوام آہدی کتھن پیسے، عوام آہدی کتھن گݙیاں، مہینے 6 لڳن۔ کیڑھا بندہ جیڑھا 6 مہینے سال دے وچ ہن، او وی ہن جنہیں دے راتی رات وائرل تھی ویندن، او وی ہن جنہیں کوں سال لڳ ویندن، او وی ہن جیڑھے یعنی کہ ٻہوں ہی زیادہ سٹرگل کریندن، مطلب لیکن او محنت کرݨ نہیں چھوڑیندے۔ ہیں ڳالھوں کجھ میرے اندر او جذبات ہن کہ یار بندہ محنت کرے، ہر شے دا پھل رب دی ذات ݙیندی ہے، محنت کہیں دی رائیگاں نہیں ویندی۔ اور ہیں دھپ دے وچ، ہیں حساب کتاب دے وچ اساں سٹرگل کریندے ودوں، کیا رب محنت دا پھل کائنا ݙیسی؟ باقی جو نصیب وچ ہے، جتی سال میں 1.5 سال، سال، ہݨ 4 مہینے تھی ڳئے مسلسل میکوں اپݨا چینل ہی شروع کیتے ہوئے، لیکن حالی تک واچ ٹائم 300 گھنٹہ پلس کراس کائنی تھیا۔ لیکن کوئی ڳالھ نہیں، آخر ہک نہ ہک ݙینہہ تھی ویسی۔ باقی ہݨ جدوں ویڈیو سٹارٹ کریں گے، اڳوں تساں کجھ کلپ ویو کریسو، جیڑھے کہ ساݙی ایکٹنگ ہوسی۔ پاپا، آپ نے جو میڈم کا وہ نمبر منگایا تھا نا، وہ میں لے ہاں۔ بتا، جلدی کر۔ جلدی لا۔ ٹھیک ہے، دیکھو کیمرے۔ علیکم۔ وعلیکم السلام۔ اے ݙٹھے وے سئیں، گرمی دی شدت چیک کرو۔ اوئے ہوئے ہوئے، ہیں؟ گرمی۔ گرمی دی شدت چیک کرو۔ ہاں، گرمی دے کوئی الفاظ لا، وی آئی پی طریقے نال گرمی تے نظم تاں لکھ ݙے ہک۔ کیا نظم؟ گرمی چت پاڑی کھڑے، کیا لکھوں؟ کھڑا ہے، گرمی دے وی آئی پی طریقے دی نظم لکھ ݙے، کوئی اشعار دا گرمی دے اتے۔ نہیں آندا، گرمی دماغ موف تھیا کھڑا، کیویں اشعار آکھوں؟ کوئی ہک کدائیں میں غالب دا شعر پڑھ ݙے گرمی دے۔ کجھ یاد پڑھ، ہک کدائیں میں غالب دا شعر پڑھ ݙے گرمی دے اتے۔ قسم کجھ یاد کرنی، یقین کر، سر گھمیا کرے۔ اے ݙیکھ، سجھ پارا ہے، سجھ پارا ہے، غالب دا شعر پڑھ ݙے۔ غالب دا شعر اندر اساں جا کوئی ہک کدی میر دا شعر پڑھ ݙے، کوئی کہیں دا شعر تاں سݨا، کہیں دا شعر تاں سݨا۔ کئی شعر نہیں، ہے نا؟ اللہ دی قسم۔ مرزا غالب دا ہک شعر سݨا ݙے۔ تیݙی شعر و شاعری، تیݙی شعر و شاعری فیس بک دیاں پوسٹاں میں ڈیلی پڑھدا تے توں آہدی میکوں شعر نہیں آندا۔ ہک گرمی دے اتے، ہک گرمی دے اتے میں شعر، آخر ادھا منا یاد تاں ہوسی۔ کاپی کرنا تھا نا۔ یار۔ نہیں آندا، یقین کر، نہیں آندا شریف بھائی۔ اچھا، کجھ نہ کجھ انہیں کوں سݨا تاں سہی۔ کیا سݨاواں؟ گرمی دے بارے کوئی الفاظ آکھ چا۔ ݙیکھو، پگھرو پاݨی پیا کرے۔ گھر بڑا زور ہے۔ اچھا۔ یار، ونڄݨ ݙے، مہربانی کر۔ باقی اچھا، انہیں کوں آکھ کے لائک کرو، یار، لائک کرو، سپورٹ کرو بھائی کوں۔ سبسکرائب۔ میں نہ کرے، سبسکرائب تو پہلے۔ شیئر۔ پہلے تے شیئر۔ Share, like, comment. Bell icon کوں دباؤ۔ بیل آئیکن کوں زور نال دباؤ۔ مزے نال۔ توں وی دبا۔ میں تو دبیا کھڑے میرے، نو ٹینشن۔ باقی ٹھیک ہے۔ لو you دے بارے رستے ملے بھائی۔ ویڈیو شوٹنگ تھیندیاں ہویاں بندہ بھڄی ہے سارا جی، بندہ شودا کلہا کیا کرے۔ ہک ݙو پرفیکٹ ساتھ ݙیوݨ والے وی کائنی ہوندے۔ حالت ݙیکھو، پگھر ݙیکھو، چیک کرو۔ باقی دلوں بھوک سݙیندوں، میرے خیال ہے کوئی پاݨی لینا پئے۔ پاݨی the view check کرویندوں۔ تیݙی اساں انتظار کروں، بھلا توں لحظے لحظے بھڄ ویندی۔ ہاں؟ اساں کوئی تیݙے نوکر ہیسے کہ جیڑھے سجھ تے اساں تیکوں سݙیندوں، اساں تیݙی تھوڑی جی میں انتظار کریندوں یار، بندہ آندا پئے ساݙا۔ لیکن توں ہی ظاہر نہیں تھیندا۔ انتظار کیوں کریندا بیٹھے؟ ہاں قاری صاحب۔ ہاں؟ پاݨی ٻنھے دے پاسے لڳا کھڑے تے توں پریشان تھیا ٻیٹھیں۔ بس چھوڑی بھنڈݨ کوں بند کری کوں۔ اے یار تھکا ٻیٹھا شودا سویرے 6 بجے دا۔ نہ، نہ، اے موبائل چا۔ اے تھلا دے۔ فون ہی کو کیتے بور والے، آ بور چلاؤں۔ اے لو جی۔ 6 بجے دا ٻیٹھے تے ہݨ 12 تھی ڳئے۔ اڳوں تے تھی، اڳوں تے۔ 6 گھنٹے تھی ڳئے۔ اے ٻنھے دا پلا دے ہالی ݙیندا ٻیٹھے۔ اے چا، چا، چا۔ چا کر مطلب پاݨی سٹے۔ میٹ بݨیا ٻیٹھے۔ وݙا بݨیا ٻیٹھے یکیاں دا۔ آپ ہالی ٻیٹھے جیا۔ کیا ہو جانے کی؟ اے ݙیکھاں ثواب ہی تھیندا پیا سی ہݨ۔ نیکی۔ اللہ سئیں نیکی واسطے کوئی کوئی بندہ چݨدے۔ اور ہݨ ہیکوں چݨیا ہے۔ بڑا خوش نصیب بندہ ہے، ایکوں کر میں آپ چݨدا۔ آ یار، چوکھی دیر ہݨ بݨویندی ویڈیو، میں ونڄاں گھر۔ ہیں وے؟ عصر توں بعد تاں سجھ ہوندے۔ تے ٻیا کتھے بݨدی ہے؟ چلو یار، ٹھیک ہے، اوکے، اجازت۔ اللہ حافظ۔ میں اللہ حافظ، سمجھا، ہک ویڈیو بݨ ڳئی ہے۔ باقی ملسوں تہاکوں تھوڑی دیر بعد۔ فی الحال واسطے ݙیو اجازت۔ اللہ حافظ۔ باوجود ولاگ اپݨا اتھے کر تھوڑا جیہا مختصر کرݨا پیا، کیونکہ ولاگ اڄ کرݨا بہت اچھا مزیدار، لیکن گرمی دی شدت اتنی تے کم دا ماحول اتنا۔ السلام علیکم۔ وعلیکم۔ وے آ سئیں جگا، اے سئیں سارے علاقے دے وچ جگا۔ اے ہر کہیں کنوں پتہ ہے کیا گھندے۔ اے بھتہ گھندے، چوکھا کٹھا کیتی ویندی ہݨ۔ اے ہی نا پچھوں ایہو ہے۔ کیا سݙیندن؟ گارڈ ہے تیرا؟ ہاں۔ پچھلا گارڈ ہے؟ چوکھا کوئی مال شال کٹھا کیتی ویندی۔ عوام کن چوکھا مال کیتی ویندی۔ زہر دا کشا کائنی، کتنا جگہ ہے۔ اے کاٹھا لکڑا تے ایویں پکڑی ودی جیویں توں۔ جادو ہے۔ ہاں؟ جادو، جادوگر اُݙیا ودے۔ کوئی جادو کر ݙکھاواں کوئی میں۔ ہے نا؟ چل۔ اچا لا، اچا لا، اچا جادو کر۔ ہے جادو مطلب کالی کلا تاشو، اس کو کر دو۔ دکھا دے۔ دیوار ہے، دکھا ہے، جادو ہے۔ تیرے بغیر ہتھ لاتے میکوں جادو کروا بھلا میں بولے سا، موبائل ݙتی ہوئے سمے تے۔ کوئی بلوچ ہوسی نا، اوندی جان لے تے ہوندا سکے سارا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ باقی یار مستقل مختصر ولاگ اتھیں کریندا پیا، سجھ تساں ݙیکھ گھنو سارا غروب تھی ڳئے، جیڑھی وجہ توں ولاگ اتھیں اینڈ کریندا پیا۔ اگر ولاگ اچھا لڳا ہووے، تھوڑا جیہا لیکن پورا سارا اچھا لڳا ہووے، تے لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ اچ، فی الحال واسطے اجازت۔ کافی معروف و مشہور ہستیاں جیڑھیاں کہ بزی ہوندے ہن اپݨے کم دے وچ، ہنیں کوں میں صرف 5 منٹ اپݨے ولاگ دے وچ آݨ کیتے سݙیم، لیکن اتنے بزی ہن کہ میں کنوں اڳوں تے تھی ڳئے۔ اصغر صاحب جیڑھی کہ مایا نا، اے تاں کݙیں کݙیں ولاگ دے وچ آ ویندے نے، اے تاں کݙیں کݙیں ولاگ دے وچ آ ویندے نے۔ لیکن اے ہستی ولاگ دے وچ نہیں آندی، کیا وجہ سئیں؟ اتنی مصروفیات، کراچی دے وچ تساں انجوائے کرݨ آئے ودے، لیکن سارا ݙینہہ گھر انجوائے کریندو، کیا وجہ؟ ہاں؟ کیا کروں، نندر شندر کیتی۔ اچھا، اے تریجھا ہفتہ ہے، نندر پوری کریندا ودے عید توں بعد دا۔ ہاں۔ چلو یار، انجوائے کرن، لائف ہے انہیں دی، جو کجھ وی کرن۔ باقی تساں ساݙے نال محبتاں ونڈو۔ Love you.